السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو تے نال ویڈیو کوں شیئر ہی کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو۔ اڄ الحمدللہ 7 رمضان تھی ڳئے، ستواں روزہ ہے۔ امید ہے تمام مسلماناں کوں روزہ ہوسی۔ اللہ خیر کرے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ ݙیکھ سڳدے ہو سویر the time ہے، ماشاءاللہ سورج کافی تیزی چ آندا پئے۔ ہر دنیا اپݨے اپݨے کم تے مصروف ہے، کوئی گھاہ اچ، کوئی کتھاں، کوئی کتھاں۔ تے ساݙے نال پرویز بھرا کھڑن تے ملک عقیل کھڑن، سویرے اپݨی فصل ݙیہدے ودن۔ اے جنگل دا ماحول ہے، ݙیکھ سڳدے ہو تساں۔ جی دوستو، موٹر لڳی کھڑی ہے، 7:45 the time تھیندا پئے، 7 وڄ کے 45 منٹ the time تھیندا پئے۔ بور دا پاݨی تھوڑا تھوڑا ہے تے نال ݙیہدے ہیں بھئی پوائنٹ کتھاں پہنچے کھڑن۔ تساں ساݙے نال رہسو، پوائنٹ پہنچے کھڑن 31، 30 تے، 31، 30 تے۔ جی دوستو تے ویورو، ݙیکھ سڳدے وے آل بھریندی پئی ہے ٹرالی۔ جی دوستو تے ویورو، اساں پنیری رادھی ہا، الحمدللہ ٻوٹے کامیاب تھی ڳئن، تساں ݙیکھ سڳدے وے۔ جی اے ٻوٹا ݙیکھ سڳدے وے تساں، سیب دا ہے، ماشاءاللہ پھپھڑا کھڑا ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ اے ٻوٹا جاپانی پھل دا ہے، ݙٹھا وے؟ اے ہے جاپانی پھل، ماشاءاللہ اے بھرپور صحیح کڈھی کھڑا ہے۔ محنت کیتی اسے، اللہ کامیاب کیتا ہے۔ اے ٻوٹا دوستو بادام دا ہے، ݙیکھو پھپھڑا کھڑا ہے، بڑے دوروں منگائے ہن، اللہ کیتا ہے پھپھڑ ہن۔ جی ویورو، اے ٻوٹا ہی الحمدللہ کامیاب تھی ڳئے۔ پتہ نہیں ہے کس چیز دا، میکوں ناں نہیں آندا پیا۔ مزید ایندے دا ناں پچھ کے کہیں کولوں تہاکوں ݙسیسوں۔ تساں ساݙے نال رہوݨا ہے۔ الحمدللہ ماشاءاللہ سوہݨی پھپھوڑ کیتی کھڑا ہے۔ جی دوستو، ݙٹھا ہے تساں، اساں پنیری امباں دی رادھی ہئی، 10 ٻوٹاں چوں الحمدللہ نو ٻوٹے کامیاب تھی ڳئن تے ہک ٻوٹا کامیاب نہیں تھیا۔ امید ہے اوہی پھپھڑ آسی۔ تساں ساݙے نال رہسو، جیڑھا ٻوٹا نہیں کامیاب تھیا، اوہی تہاکوں اساں ݙکھیندے ہیں بھئی کیا وجہ ہے، کیوں کامیاب نہیں تھیا۔ جی ویورو، تساں ݙٹھا ہے، اے ٻوٹا میکوں لڳدا ہے کامیاب نہیں تھیندا پیا، کیونکہ ایندی اے جیڑھی لکڑی ہے نا، اے خشک تھیوݨ لڳ ڳئی ہے۔ مثلاً خشک کیویں کہ کٹھی تھیوݨ لڳ ڳئی ہے۔ تے اللہ خیر کریسی، اینکوں پاݨی شاݨی لیندے ہیں، اللہ کامیاب کریسی۔ تے اے ٻوٹا ہے دوستو آڑو گھاڑو دا، اے الحمدللہ خوشنود کھڑا ہے، میکوں لڳدا ہے کامیاب تھی ڳئے۔ اے ویورو ڄموں دا ٻوٹا، ڄموں دا ٻوٹا کامیاب نہیں تھیا، بالکل سڑ ڳئے، ݙیکھ سڳدے وے تساں۔ اے الحمدللہ ماشاءاللہ خوبصورت پھل چائی کھڑی ہے اور پھل کامیاب تھی ڳئے۔ اساں تہاکوں پچھلی ویڈیو ݙٹھا ہئی کہ بھئی پھل چائی کھڑی ہے، لیکن ہݨ الحمدللہ۔ جی دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ انشاءاللہ ہک نویں ویڈیو نال سویرے ملاقات تھیسی۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو تے نال شیئر ہی کرو۔ اللہ حافظ۔